هاڻي مليحه جيڪا آئي سوير اچي اها ماڊل آ مجو ها. غلام قادر شيخ صاحب. غلام قادر شيخ صاحب. هو مولودائين جا ڪمپيئر. ائين لڳي ٿو سرن جي بٺي جو مالڪ آ هاڻي آرڊر ڏئي ڪري وٺي آيو. مهتاب صاحب توهان جي وڏي مهرباني خوش وڏي مهرباني مهتاب ڪنول وچ ۾ اچو. غلام قادر شيخ آيو آهي تقريبن توهان هن کي جلسن ۾ ڏٺو هوندو. سائين مان سائين جي لاء هڪڙو شعر چوندس ته تون سامني آ مين ديدار ڪرون. تاڙي نه وڄائجو ڀلي. تون سامني آ مين ديدار ڪرون تب مزا هي ديدار ڪرني ڪا باقي تون اور ڪهين مين اور ڪهين تيري چهري ڪا ديدار ڪون ڪري. اهڙي اردو ڳالهائڻ تي ٻڏي نه ٿا مرو سائين. تاڙيون تاڙيون دوستو. شعر شعر ٿو ٻڌائي وڙهي ٿو. تيري آني ڪا ديدار نهين تو خوبصورت هي ڪيا هي پتا نهين. شعر ۾ ارواح کڻا ڇڏي. هن کي مولانا اسد الله کوڙو جي حوالي ڪجي. هي ان جو ڪيس آ اصل ۾. ڀل ۾ اسان ڏي اچي ويو آ. ماشاءالله مهرباني سائين ٿوري دير ۾ ديڳيون کلڻ واريون آهن پوء ننگر هلائجي ٿو.